ڈسٹرکٹ آفیسر ایجوکیشن کیچ صابر علی دانش نے گورنمنٹ مڈل اسکول بہمن کا دورہ کیا۔ اس موقع پر ہیڈ ماسٹر عبدالستار اور محمد اقبال نے انہیں اسکول کے مسائل اور کارکردگی کے بارے میں بریف کیا۔ ڈی ای او صابر علی نے کلاسز میں تدریسی عمل کا جائزہ لیا اور اسٹوڈنٹ سے کورس سے متعلق سوالات کیے۔ اس موقع پر ڈی ای او نے وش نیوز کو بتایا کہ اسکولانی وزٹ کنگ ءِ عموماً مئے مقصد ہمے بیتیں کہ ٹیچرانی پرفارمنس آں، کسے کہ ٹیچرے شر کار کنگا انت تو آئی ءَ را ما اپریشیٹ کناں، دانکہ آ گیشتر سکین بزوری و موٹیویٹ بہ بی و گیشتر کار کت بکن۔ باقی بہمن اسکول ءَ ما پیسرا ہوں اتکگ اتوں اپریل ءَ، آ ٹکا ما چیزے آبزرویشن اتاں و ما چارتگ اتاں چیزے کمی بیشی اتاں۔ بلے اے بری کہ ما اتکگ اتوں، من باز وشی بوگا ایں کہ بازیں تبدیلی اتکا، باز چینج اتکا۔ انچو کہ ما وتی تاثراتانی توکا بھی نوشتہ کتگ اتاں۔ اسکول ءِ یک ایش کہ گونڈوانی کانفیڈنس لیول کہ آیاں ما جست کتگ اتاں، آیانی توکا چینج اتکگا، آیانی انفارمیشن ءِ توکا چینج اتکگا۔ اور اسکول ءِ جند ءِ انوائرنمنٹ پیسرا کہ اے ٹکا باز مطلب چیز ڈمپ اتاں، انو باز خوبصورت آں۔ آئی توکا صفائی توکا، اے وت یک پازیٹیو چینج اے ایجوکیشنل انوائرنمنٹ سرا دنت۔ انہوں نے اسکول میں شجرکاری اور ماحول کو بہتر بنانے کے لیے ہیڈ ماسٹر عبدالستار اور اسٹاف کی کوششوں کو سراہا۔ وش نیوز، کیچ، بلوچستان۔